Chapitre 1. La famille Rigoux. Dominique arrive quand? Do, mi, Nick arrive quand? Arrive quand? Do, mi, Nick. ناخد بالنا ان حرف الكي لو جه بعديه حرف اليو حرف اليو لا ينطق. تاني، حرف الكي لو جه بعديه حرف اليو حرف اليو لا ينطق. arrive quand نفس الحال، حرف الكي في كلمة quand جه وراه حرف اليو، يبقى بكده حرف اليو لا ينطق، ما ينفعش نقول كون، نقول quand. يبقى Dominique arrive quand. demande pâte. demande pâte. demande ال في demande تنطق ما نقولش ما نقولش demande غلط، انما نقول demande. في بعض الكلمات حرف ال ينطق فيها بس في الحالة دي ينطق demande. طيب والحرف اللي هو ال ده مقطع أنفي ينطق on. تمام. demande pâte. طيب نقرا الجملة كده. Dominique arrive quand. طبعا لازم نقولها بالطريقة دي عشان ده سؤال. Dominique arrive quand. demande pâte. طيب معنى الجملة دي، متى ستصل دومينيك؟ مين اللي بيسأل؟ بات. نبدأ جملة جديدة. demain ما نقولش demain غلط، يبقى هنا ال تنطق demain. demain. طيب في آخر الكلمة ال تنطق ليه؟ عشان أيضا حرف أنفي، إن ال لو جه وراها ال تنطق يبقى demain ما نقولش demain. demain. au ال زي ما خدنا قبل كده بتنطق au début. début. طيب حرف ال accent aigu تنطق d. début. début. au début de ما نقولش دي أو دي، نقول de l'après. l'après ما نقولش l'après. طيب نفرق ما بين حرف ال P وحرف ال B. حرف ال P لازم يكون فيه ضغط على الحرف وفيه خروج هواء. التاني حرف خفيف جدا فلا ينطق إلا بطريقة خفيفة. l'après midi ما نقولش l'après midi غلط، نقول l'après midi. l'après midi. طيب في ملحوظة أيضا إن آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. تاني، آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. طيب إمتى ينطق؟ لو جه وراه حرف متحرك. طيب وده هنعرفه بعد كده من خلال القراءة. طيب demain au début de l'après-midi Louis زي ما خدنا قبل كده إن ال U وال I تنطق وي. Louis. Louis. Louis répond. répond. طيب ال ON في كلمة répond ده حرف أنفي ينطق on. répond. répond. طيب حرف الد لا ينطق، ليه؟ عشان حرف ساكن. طيب امتى يتنطق؟ لو جه ورا حرف متحرك. تمام، برافو عليك. son père. son père. تمام، ما نقولش son، نقول son. طيب ده حرف أنفي زي ما قلنا قبل كده أو مقطع أنفي اللي هو ال ON. ال ON تنطق on. Louis répond son père. طيب ال accent grave تنطق تمام مع المد قليلا. père. père. طب ايه الفرق ما بينها وما بين ال accent aigu؟ ان ال accent aigu تنطق انما ال accent grave تنطق père. son père. monsieur Rigoux. monsieur Rigoux. تمام. pour ما نقولش pour غلط، نقول pour. pour être. être précis. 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 il ما نقولش elle، نقول il arrive à Melon. طيب ال EU تنطق melon. melon ما نقولش moulon غلط، وما نقولش melon، نقول melon. melon par le train. train.
طيب كلمة خان، طيب احنا قلنا كلمة خان الاي ان في نهاية الكلمة ده طبعا حرف انفي. طيب نلاحظ برضو ان حرف الار له اشكال متعددة. طبعا في بعض الاحيان بينطق ار، تمام، في او بعض الناس بينطقوا ار، وبعض الاحيان ينطق اغ، بعض الاحيان ينطق اخ حسب سهولته في النطق اثناء الكلمة. يبقى il arrive à Moulon par le train de 13 de 13 de 13 heures. طيب ملحوظة ان حرف الاش زي ما قلنا قبل كده لا ينطق في اي كلمة فرنسية، يعني بالتالي ما اقدرش ان انا اقول heure غلط، انما اقول heure de 13 heures 57. تمام، نقراها مع بعض. Dominique arrive quand? Demandait Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melun par le train de 13h57. طيب نهدي شوية. Dominique arrive quand? Dominique arrive quand? Demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melun par le train de 13h57. طيب استمع الآن للمتحدث ويا ريت ننتبه مع بعض. Chapitre 1. La famille Rigoux. Dominique arrive quand? Demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Rigoux. Pour être précis, il arrive à Meulan par le train de 13h57. معنى أي الكلام ده؟ دومينيك arrive quand؟ متى ستصل دومينيك؟ اللي بيسأل السؤال ده demande Pat، بيسأل Pat. Demain غدا au début de l'après-midi، au début de l'après-midi، في بداية فترة ما بعد الظهر. طبعا الكلام ده قاله والده السيد مسيو ريغو. Pour être précis عشان أكون واضح، il arrive à Melun، ستصل مولون أو سيصل مولون par le train de 13h57، هيصل في قطار الساعة 13 رقم 75.